दुनिया को पयाम हक सुनाने की ज़रूरत है, दुनिया को पयाम हक सुनाने की ज़रूरत है, अल्लाह के दीन की जानिब बुलाने की ज़रूरत है। जिन्हें नींद आ गई है गहरी नींद मौत ऐसी, उन्हें फिर ख्वाबे गफलत से जगाने की ज़रूरत है, उन्हें फिर ख्वाबे गफलत से जगाने की ज़रूरत है। हाज़रीन जुमा, बुज़ुर्गों, नौजवान दोस्तों, हर क़िस्म जी हम्द ऐं सना, अज़मत ऐं किबरियाई, सना ऐं सहारा, नमण ऐं झुकण उन अल्लाह रब्बुल आलमीन ख़ालिक़ काइनात मालिक अर्ज़ व समा लाइ करे लाइक़, ज़ेबा ऐं सज़ावार आहिनि। बादहू दुरूद ऐं सलाम जा नज़राना पेश थी उमूमन तमाम अंबिया किराम अलैहि सलातु वस्सलाम मथे, ख़ासि करे आजा ऐं मुंहिंजा आख़िरी नबी इमामुल अंबिया जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी प्यारी अने पाक ज़ात मथे बेशुमार लातादाद अनगिनत दुरूद ऐं सलाम नाज़िल हुजनि। अल्लाहुम्मा सल्लि व बारिक व सल्लिम अलैहि। जुमे जे ख़ुतबे जो मौज़ू आहे इस्लाह मुआशरा। पंहिंजे समाज जी इस्लाह, पिंड जी इस्लाह, पंहिंजे मुआशरे जी इस्लाह। इस्लाह कॾहिं थींदी आहे? जॾहिं समाज में बिगाड़ अची वेंदो आहे, मुआशरे में बिगाड़ हुए, समाज में बिगाड़ हुए, माण्हूअ में बिगाड़ हुए, त इस्लाम तव्हांखे हुकुम ॾिनई जे इस्लाह करे जी कोशिश कयो। इस्लाम तव्हांखे हुकुम ॾिनई जे हिकिड़ी बहितरीन उम्मत आहियो, आंजो हिन दुनिया में अचे जो मक़सदु कहिड़ो आहे, आंजी ड्यूटी कहिड़ो आहे, पंहिंजो हिन दुनिया में अचे जी ड्यूटी क़ुरान मजीद में अल्लाह ॾसाए जे कुंतुम ख़ैर उम्मा, अल्लाह रब्बुल आलमीन तव्हांखे हिकिड़ी बहितरीन उम्मत बनाए। जेतिरियूं उम्मतूं आयूं आदम वटां वठी करे ईसा सूंदीअ, अल्लाह चए थो ओॾी मिणी उम्मत विझानो मूं तव्हांखे बहितरीन ऐं ख़ासि उम्मत बनाई आहे। अल्लाह असांखे एतिरी बहितरीन उम्मत कोन्हे था बनाए थो। पर वाक़ियो सो आहे जे जॾहिं अल्लाह जो नबी महराज मथे वियो त उम्मत मुहम्मदिया जी फ़ज़ीलत सुणी करे हज़रत मूसा रोअण लॻो। उम्मत मुहम्मदिया जी फ़ज़ीलत मथे हज़रत मूसा रोअण लॻो त अल्लाह पाण खे उहो उम्मत बनाए। हाणे जॾहिं अल्लाह पाण खे एतिरी बहितरीन उम्मत बनाए त हिन जो की कारण त हूंदो जे अल्लाह पाण खे एतिरो वॾो मर्तबो ॾिनई, एतिरी वॾी फ़ज़ीलत ॾिनई। अल्लाह चए थो कुंतुम ख़ैर उम्मा, तव्हांखे बहितरीन उम्मत बनाई आहे कोरेला उखरिजत लिन्नास, उखरिजत लिल मुस्लिमीन नाहीं चए अल्लाह, उखरिजत लिल मोमिनीन हिते अल्लाह नाहीं चए, बल्कि उखरिजत लिन्नास। अल्लाह चए थो मूं तव्हांखे इंसानियत लाइ करे पैदा कयो आहे, तमाम मानवता लाइ करे अल्लाह रब्बुल आलमीन तव्हांखे पैदा कयो। पंहिंजी ड्यूटी कहिड़ो आहे? तामरून बिल मारूफ व तनहौना अनिल मुनकर। अल्लाह रब्बुल आलमीन चए थो ऐ उम्मत मुहम्मदिया जा फ़र्द, ऐ उम्मत मुहम्मदिया वारा जी ड्यूटी आहे लतामुरुन बिल मारूफ, ऐं दुनिया जे अंदरि भलाईअ खे फैलायो, दुनिया जे अंदरि ख़ासाईअ खे फैलायो, समाज मुआशरे जे अंदरि ख़ासी ख़ासाईअ भलाईअ खे फैलायो। व तनहौना अनिल मुनकर, आजे ॻोठ में, आजे समाज में, आजे पाड़े में जिते मुनकर कम थींदा आहिनि उन मुनकर कम खे ऐं रोके जी कोशिश कयो, उन मुनकर कम जे अंदरि ऐं शामिल न थियो। अल्लाह मोमिन जी हिकिड़ी क़ुरान मजीद में हिकिड़ी सिफ़त बना बयान कयईं जे मोमिन इंसान उहो ई जे जॾहिं किथे मुनकर कम ॾिसें था, किथे लघु कम ॾिसें था, त उतानो पंहिंजे दामन खे बचाए निकिरी वञे, उन में शामिल नथा थिए। ته هن آيت ۾ ڄاڻو پاڻ کي معلوم ٿيو جي پنهنجي ڊوٽي دنيا جي اندر ڀلائي کي ڦهلائڻي، ڀلائي ۾ ڀاڳ رکڻو، خاصي ڪمي کي دنيا جي اندر ڦهلايو ۽ جتي گناهه جا ڪم ٿيندا وين، منڪر ڪم ٿيندا وين، اتي پنهنجي ڊوٽيء جي پاڻ ان ۾ حصو نه گهنائون، بلڪه انهي کي ختم ڪيون. ٻئي ٺڪاڻي الله قرآن ۾ فرمائي، قرآن مجيد ۾ الله رب العالمين فرمائي، تعاونوا علي البر والتقوي ولا تعاونوا علي الاثم والعدوان، ڀلائي جا جتي ڪم وين اتي ۾ هڪ ٻئي جي مدد ڪيو. جتي خاصا ڪم ٿيندا وين اتي هڪ ٻئي جو سپورٽ ڪيو. تعاونوا علي البر والتقوي ولا تعاونوا علي الاثم والعدوان، جتي گناهه جا ڪم ٿيندا وين، برائين جا ڪم ٿيندا وين اتي ٻئي کي سپورٽ نه ڪيو. الله جي نبي جي زندگي جو پاڻ مطالعو ڪيون، مڪي جي اندر الله جا نبي جيترا ورهيه هئا، مديني جي اندر نبي جي سڄي زندگي دعوت ۽ تبليغ ۾ نڪري وئي. هاڻي نبين جو سلسلو بند ٿي ويو آهي. هاڻي هن دنيا جي اندر نبي اچي وارا ناهن. ته نبي جو جيڪو مشن هو، نبي جو جيڪو ڪم هو، ان ڪم کي پاندي ڪري ويو آهي. الله جي نبيء جا پاڻ واقعا سڻون پيا، جي هن تبليغ پٺيان الله جي نبيء کي ڪيترين ڏکين جو سامنو ڪرڻو پيو. ڪيترين تڪليفين جو سامنو ڪرڻو پيو. مڪي جي زندگي ۽ مڪو ڇڏي ڪري مڪي جي اندر الله جي نبيء جي اٺين مٿي پٺين مٿي اٺ جي اوچري وچي ۾ اچي ٿي، رنڊي رستي ۾ ڪنڊا وڇائي ۾ اچين ٿا. گندگي ڦڳائي ۾ اچي ٿي، پوء مڪو ڇڏي ڪري الله جا نبي جڏهن طائف وڃن ٿا، طائف جي اندر نبي جو استقبال هارين سين ۽ ڦلين سين نٿو ٿئي، پاڻين سين ٿئي ٿو، پٿرين سين ٿئي ٿو. پوء مڪو ڇڏڻو پئي ٿو، دعوت و تبليغ لاء ڪري مڪو ڇڏڻو پئي ٿو، الله جا نبي مديني وڃن ٿا. يارو مديني ۾ جانو مڪي ۾ جانو الله جي نبي کي 3 ڏينهن لڳين ٿا مديني ويندي. جيڪڏهن الله چاهي ته هڪڙي منٽ ۾ نبيء کي مڪي ۾ جانو مديني پڄائي سگهيو ٿي. جيڪو رب ستين آسماني جو سفر هڪڙي رات جي هڪڙي حصي ۾ نبيء کي ڪرائي سگهي ٿو ته مڪي ۾ جانو مديني الله جي نبيء کي الله نٿو پڄائي سگهي؟ پڄائي سگهي ٿو بيشڪ، پر الله ڏسڻ گهريو ٿي جي منهنجو نبي هن دين لاء ڪري ڪيتريون تڪليفون برداشت ڪري ٿو. هن دين لاء ڪري ڪيتريون تڪليفين جو سامنو ڪري ٿو الله رب العالمين هي ڏسڻ گهريو ٿي. الله جي نبي جي زندگي سڄي تبليغ سين ڀريل آهي. مڪي جي اندر جڏهن الله جي نبيء تبليغ جي اسٽارٽنگ ڪئين، ماڻهوء کي وعظ و نصيحت ڪئين، پنڊ وارا دشمن بني ويا. مڪي جا وڏا وڏا آگيوان، وڏا وڏا چوڌري، وڏا وڏا سيٺ، الله جي نبيء جي ڪاڪي ابو طالب وٽ اچين ٿا. چئي ٿا ابو طالب! تنهنجو هي پاتريو نئون دين هڪڙو کڻي آيو آهي، هن کي هاڻي سمجهائي گهنو، اسان جي معبودين کي برو ۽ ڀلو چئي ٿو، ورنه پنهنجي وچ ۾ جهڳڙو ٿيندو. مڪي جا جيترا ٽاپ جا وڏا وڏا آگيوان هئا، چوڌري، ابو طالب وٽ اچين ٿا، چئي ٿا باتري کي سمجهائي گهن. ابو طالب الله جي نبي وٽ اچي ٿو، چئي ٿو منهنجا باتريا آئون وڏو ٿي چڪو آهيان. هاڻي منهنجي عمر وڏي ٿي چڪي آهي. تون انهي جي معبودين کي برو ۽ ڀلو نه چئه. تون الله جي دين جي دعوت ۽ تبليغ نه ڪر. ڇڏي ڏي. الله جي نبي جي اکين ۾ لڙڪ هڙي اچين ٿا. اکين ۾ جانو لڙڪ هڙي اچين ٿا. جي مڪي ۾ هڪڙو ج سپورٽ ڪري وارو ڪاڪو هو، اي پڻ اڄ چئي رهيو آهي. جي منهنجا باتريا هن دين جي تبليغ ڇڏي ڏي، هن دين جي دعوت ڇڏي ڏي. الله جي نبيء پنهنجي ڪاڪي ابو طالب کي چيو منهنجا ڪاڪا! تون ڀلي منهنجو سپورٽ نه ڪئين، مڪي وارا مڙئي منهنجو وروڌ ٿي وڃين، تنهن پڻ آئون الله جي هن دين جي تبليغ ڪين ڇڏيندس. الله جي هن دين جي تبليغ آئون ڪڏهن ڇڏيندس. جهر مڪي وارين ڏٺو جي ڌمڪيء سين ڪم نه هليو، تهر لالچون پيش ڪيائون. الله جي نبيء کي لالچ ڏنو، رشوت، جيڪو اڄ پنهنجاريون رشوت عام آهي دنيا جي اندر. الله جي نبي جي حديث، الراشي والمرتشي ڪلاهما في النار، رشوت ڏني وارو، رشوت ڏني وارو ٻئي جهنمي. الله جي نبيء سامهون رشوتون پيش ڪري پيا ويون. جي الله جي نبيء جيڪڏهن آن کي مال کپي ته آن جي قدمي ۾ مال نڇاور ڪري وجهنداسين. جيڪڏهن آن کي آگيواني کپي ٿي، سرپچي کپي ٿي ته مڪي واري چئو اسان سرپچ بڻائي لاء ڪري تيار آهيون ۽ جيڪڏهن مڪي جي اندر ڪنهن خوبصورت عورت سي نڪاح ڪرڻي آهي ته جنهن عورت کي آئين چوندا ان عورت سي آن جي نڪاح اسان ڪرائي ڏينداسين. هي ٽي رشوتون پيش ڪري ميا ويون. مڪي وارا ائين سمجهيا ٿي جي محمد عهدي لا ڪري ڪيئين ٿا، سرپچيء لا ڪري، مال ۽ ملڪت لا ڪري ڪيئين ٿا. الله جي نبي فرمائي، هڪڙي شاعر الله جي نبي جي هن جملي کي پنهنجي شعر ۾ چئي، ميري هاٿون پر لا ڪر چاند و سورج ڀي اگر رک دو. ميري هاٿون پر لا ڪر چاند و سورج ڀي اگر رک دو. ميري قدمون تلي زمين ڪا مال و زر اگر رک دو. خدا ڪي ڪام سي مين باز هرگز رهه نهين سڪتا، يه بت جهوٺي هين جهوٺون ڪو مين سچا ڪهه نهين سڪتا. ۽ مان ڏيو، سج ۽ چندر کڻي ني منهنجي هٿ مٿي رکو. آئون ايتري لاء نٿو ڪيان، آئون ته الله جو نبي آهيان، الله منهنجي ڊيوٽي بنائي ڪري دنيا جي اندر مون کي هلائي. ته دعوت و تبليغ انبياء ڪرام جو مشن هو، تنهن پٺيان هاڻي الله رب العالمين امت مٿي بيان ڪئي، امت مٿي فرض ڪئي. ۽ الله جي نبي جي حديث آهي، والذي نفسي بيده، الله جي نبيء سو کڻي ني چئين، جي سو آهي ان رب جو جنهن جي هٿ ۾ منهنجي جان آهي، لتامرن بالمعروف ولتنهون عن المنڪر، جنهن سودي ۽ معروف جو حڪم ڏيندا رهندا، ڀلائيء جو حڪم ڏيندا رهندا ۽ منڪر ۽ گناهه کان روڪيندي رهندا ته الله مٿي آن جو عذاب ڪين اچي ويندو ۽ سيف هوندا. ۽ جيڪڏهن ڀلائيء جو حڪم سماج ۽ معاشري مان ڏيڻ ڇڏي ڏنا، ماروئي کي گناهه کان روڪڻ ڇڏي ڏنا ته آء مٿي الله جو عذاب اچي ايندو، پوء آء الله وٽانون دعائون گهرندا، الله جون دعائون قبول ڪين ڪيندو. پاڻ چئو پاڻ ڪورو ڪيون، ڀلي واء ۾ ڇڻي، پاڻ کي ڪورو، پاڻ کي ڪورو نه، پاڻ کي پڇاڻو ٿيندو. من رأي منڪم منڪر فليغيره بيده فإن لم يستطيع فبلسانه فإن لم يستطيع فبقلبه وذلك اضعف الايمان. من رأي منڪم منڪر، الله جي نبي جي حديث ۽ جيڪڏهن منڪر ڪم ڏسو، منڪر جو مطلب گناهه جو ڪم، دين کان دوريء جا ڪم جيڪو وين اسلام جي ورود ڪم وين. فليغير بيده، الله جي نبي فرمايو هٿ سي روڪي جي ڪوشش ڪيو. لٺ کڻي جو آ ۾ طاقت آ ته لٺ سي روڪيو. ٻئي ڳالهي ۾ هڪ ٻئي تي لٺي ڏڪ کڻو ٿا پان، لٺي ني ڪهاڙيون، جهڙا جهڙا ڳالهه مٿي. جهڙا جهڙا ڳالهه مٿي هڪ ٻئي مٿي لٺي، ڇريون، ڪهاڙيون. الله جي نبي جي حديث آهي، مسلمان مٿي هٿيار وهڻ حرام آهي. هڻ ته وڏي ڳالهه آهي. ان کي هڻڻ ته وڏي ڳالهه آهي، خالي هٿيار وهڻ ناجائز آهي ان مٿي. ته دنيا ۾ پنهنجاريون ڳالهه ڳالهه مٿي اڄ هڪ ٻئي مٿي پان هٿيار کڻي وڙهنداسين. جتي حڪم آهي اتي پان پٺيان آهيون. الله جي نبي فرمايو ۽ منڪر ڪم ڏسو ته هٿ سي روڪي جي ڪوشش ڪيو. آن وٽ هٿ سي روڪي جي طاقت ناهي. فإن لم يستطيع فبلسانه، زبان سي روڪي جي ڪوشش ڪيو. زبان سي ان جي ورود ڪيو. شاعر چئي ٿو مين زنده هون اس ليي بول رها هون. مين زنده هون اس ليي بول رها هون دنيا ڪسي گونگي ڪي ڪهاني نهين لکتي. پاڻ زنده آهيون ته ان جو ثبوت ڏيو جي سماج ۽ معاشري ۾ اڃا جيئرا آهيون. مري ناهي وياسين پر اهڙو لڳي ٿو جي مري چڪا آهيون پاڻ. سماج ۽ معاشري ۾ برايون عام ۽ منڪر جا ڪم عام ۽ پنهنجون زبانون گونگيون ٿي نه ويٺيون آهن. هٿ سي روڪي جي طاقت ناهي ته زبان سي روڪيو ۽ جيڪڏهن آنجي اندر زبان سي روڪي جي طاقت ناهي فذلک اضعف الايمان ته ڪم سي ڪم ان گناهه کي گناهه سمجهو جتي ٿيڻو نه کپي هي گناهه. هي خاصي ڳالهه ناهي، الله جي نبي فرمايو، ايمان جا جيترا درجا آهن، انهي مڙني منجهانو هلڪو درجو هي آهي جي انسان دل ۾ گناهه کي گناهه سمجهي. هي پنهنجي ڊيوٽي آهي. ته ٻئي الله جي نبي جي حديث آهي، من دل علي خير فله مثل اجر فاعله ۽ ڪنهن کي نيڪيء جي طرف دعوت ڏيو ٿا، ڪو بي نمازي هو آن چيان نماز چالو ڪري وڌين، ڪو بي روزيدار هو آن چيان روزا رکڻ چالو ڪري وڌين، ڪو ماء پيء جو نافرمان هو آن نصيحت ڪيان، ماء پيء جو فرمانبردار بني ويو، اهڙا جيترا مسئلا آهن کڻي ڳنهو. آء ڪنهن کي چيان ڪنهن انسان ان مٿي عمل ڪيو، ان عمل ڪري واري کي ته ثواب ملندو، آن کي پڻ ثواب ملندو. پر الحمدلله جڳهه جڳهه مٿي جلسا چالو پيا آهن. ڪالهه پنهنجي کاوڙي جي اندر هڪڙو زبردست جلسو هو، جنهن ۾ ڪئي هزارن جي تعداد ۾ ماڻهو آيا. ڪوئي نه آيا، جي ٻارانو پا علماء ڪوٺايا هئا. ٻارانو پا علماء ڪوٺايا هئا، جنهن جي وجه سي ماڻهو انهي کي سڻي لا ڪري اتي آيا هئا. الحمدلله انهي جو فائدو آهي. وذڪر فإن الذڪري تنفع المؤمنين الله چئي ٿو مؤمنين کي نصيحت ڪيو، نصيحت فائدو پڄائيندي. اهي هيتريون تقريرون ٿيون، ڪنهن نه ڪنهن کي ته فائدو ٿيو هوندو الحمدلله. ڪنهن جو دل موم ٿيو هوندو. اهي تقريرون پٿر دلين کي موم ڪري وجهن ٿيون. پر افسوس آهي اڄ پنهنجاريون انهي جلسي کي پاڻ هڪڙو پڪنڪ سمجهي گهڙيو آهي. هڪڙي ڦري جي جڳهه سمجهي گهڙي آهي. جيترا جلسا آهن نيار جا ماڻهو اهڙو لڳي ٿو خالي ڦري لاء وڃن ٿا. چند اهڙا ماڻهو رهن ٿا جيڪو اتي ويهي 100% سڻين ٿا ورنه مڙئي جيڪو وقت رهي ٿو فضوليات ۾ ڦري ۾ ملاقاتين ۾ لڳائي وجهن ٿا. اهڙو نه هئڻ کپي بلڪه اتي وڃو باقي هڪ فائدو حاصل ڪيون انهي وٽان تقريرون سڻو ته آئون سمجهائڻ جي هي ڪوشش ڪيان ٿو جي انهي علماء کي ڪوٺايو تڏهن هتي ماڻهو مڙئي ڀيڙا ٿيا. هاڻي جنهن ڪوٺايو آهي الحمدلله انهي کي ثواب ملندو. ان ۾ جنهن جو جيترو حصو هوندو انهي کي پڻ ثواب ملندو. پوء علماء جا بيان سڻي ڪري جنهن عمل ڪيو هوندو انهي عمل ڪري واري کي ته ثواب ملندو جيڪو ان جو ذريعو بنيائي انهي کي پڻ ثواب ملندو. اهڙي طرح اي نيڪي جا جيڪو ڪم رهيا ان مٿي ثواب ملي ٿو اهڙي طرح گناهه مٿي پڻ عذاب ملي ٿو. هاڻي هتي پاڻ علماء ڪوٺايا. هاڻي جيڪڏهن ڪو انسان ڪلاڪارن کي ڪوٺائي ٿو. سينگرن کي ڪوٺائي ٿو. ها هي ڪلاڪار جيڪو ڪوٺائي ٿو پوء هي ڪلاڪارن وٽ جيڪو ويهندا انهي جون ڪافيون سڻندا انهي جا ڳائنا سڻندا انهي جا ڳائنا سڻندا ڪافيون سڻنيون ته هاڻي انهي کي ته گناهه ٿئي وارو چئي. انهي کي ته گناهه ٿئي وارو آهي پر جنهن ڪوٺايو آهي انهي مڙئي جو گناهه ان کي ٿيندو. جيڪو ذريعو بنيو آهي، جنهن جي وجه سي ڪلاڪار پنهنجي وچ ۾ آيا آهن، جنهن ڪلاڪارن جي وجه سي نوجوانن جي وچ ۾ بي حيائيء کي پاڻ ڦهلايون ٿا، برائيء کي پاڻ ڦهلايون ٿا ته جيترا ذميدار هو سڻي وارا آهن، ان کان وڌاري ذميدار هو انسان آهي جيڪو انهي کي ڪوٺائي ٿا. الله جو قرآن چئي ٿو، ان الذين يحبون ان تشيع الفاحشة في الدنيا في الذين آمنوا لهم في العذاب الدنيا والآخرة ان الذين يحبون جيڪو انسان سماج ۽ معاشري ۾ برائي ڦهلائڻ پسند ڪري ٿو. ان سي برائي نٿي ڦهلي برو. ڪو انسان ڪلاڪار اچي، ڳاتي وارو اچي ته سماج ۾ برائي ڪين ڦهلندي، ڪلا ڪين ڦهلندي. نوجوانن جي اندر برائي ڦهلندي، سماج ۽ معاشري ۾ برائي ڦهلندي. سمجهي وڃو پنهنجي گهر جي اندر گوڍڙي آهي اهي گهر جي اندر. الله جو قرآن چئي ٿو، ان الذين يحبون ان تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب اليم في الدنيا والآخرة. اهڙا جيترا پڻ ڪم آهن جيڪو انسان سماج ۽ معاشري ۾ پنهنجي ڪمي جي وجه سي برائي کي ڦهلائي ٿو اهو گهڻي ڪم ٿي سگهي ٿو. برائي کي ڦهلائي ٿو. الله جو قرآن چئي ٿو دنيا ۽ آخرت ۾ ان لاء ڪري دردناڪ عذاب آهي. ايتري وڏي ڌمڪي الله جو قرآن ڏئي ٿو جي جيڪو انسان سماج ۽ معاشري جي اندر اهڙي ڪمي جو ذريعو بڻي ٿو، جنهن جي وجه سي سماج ۽ معاشري ۾ برائي ڦهلي ٿي، نوجوانن جي اندر برائي ڦهلي ٿي، اهو نوجوان ته گنهگار آهي، جيڪو ان برائي کي ڦهلائي ۾ جنهن جو مين ڪردار آهي، مين رول آهي، انهي مڙئي جو گناهه ان انسان کي ملندو، جهڙي طرح جلسن جي اندر ڪوٺائي واري کي ثواب ملندو علماء ڪرام کي. اهڙي طرح ڪلاڪارن جي ڪوٺائي واري انسان کي پڻ گناهه ملندو، عذاب ملندو. يعني تمام چيزن کان پاڻ کي بچڻو کپي. هي اڃا شروعات آهي. ابي ڀي وقت هي انڌيرون ڪا ڪرو ڪوئي علاج. ابي ڀي وقت هي انڌيرون ڪا ڪرو ڪوئي علاج ورنه يي نوجوان اجالو ڪو ترس جائين گي. اڃا شروعات آهي، ان فتني کي اتي ئي دٻائي وجهو. ان فتني جيڪڏهن ڦڻ کنئي ۽ فتنو جيڪڏهن اڳيان وڌيو ته اهو ڏينهن لمحو ناهي جي هر خوشيء جي موقعي مٿي جتي پڻ پنهنجي ڳوٺ ۾ ويهان هوندو اهڙي ڪلاڪار کي ڪوٺائي ۾ اچي ايندو. جيڪڏهن هير پائڻ جو علاج نه ڪيو ته پنهنجي ڊوٽي آهي. الله جي طرف کان پنهنجي ڊوٽي آهي. اڄ ڪنهن کي جيڪڏهن حق ڳالهه چئي ۾ اچي ٿي ته ماڻهو ناراض ٿي پئي ٿو. شاعر چئي ٿو، اپني ڀي خفا مجھ سي هين بيگاني ڀي ناخوش. اپني ڀي خفا مجھ سي هين بيگاني ڀي ناخوش ڪه مين زهر هلاهل ڪو ڪڀي ڪهه نه سڪا ڪند ڪهتا وهي بات هون سمجهتا هون جسي حق ڪهتا وهي بات هون سمجهتا هون جسي حق ڪه مين زهر هلاهل ڪو ڪڀي ڪهه نه سڪا ڪند جي آئون زهر کي ڪڏهن ڳڙ نه ٿو چئي سگهان زهر ته زهر هئي ٿو ڳڙ نه ٿو ٿي سگهي. ته هي پنهنجي ڊيوٽي آهي. الله رب العالمين پان مٿي فرض ڪئين جائين هٿ سي روڪيو، هٿ سي روڪي جي طاقت ناهي ته زبان سي روڪيو، سمجهايو ته سماج ۽ معاشري جي اندر اهڙا ڪم نه ٿيڻا کپن. بني اسرائيل جو اتهاس کڻي نهاريو. حضرت موسيٰ جي قوم بني اسرائيل. الله رب العالمين خالي سنيچر جو ڏينهن مڇي پڪڙي جي نا ڪئي ويج، سنيچر جو ڏينهن مڇي نه پڪڙجا، ٻيا ڏينهان کي مڙئي ڇوٽ. تيرس بني اسرائيل ۾ ٽي گروپ ٿي ويا، هڪڙا گناهه ڪري وارا، ٻيا گناهن کي روڪي وارا، ٽيا پان جهڙا جي پان گهرو ڪيو ئي ڄاڻي انهن جو ڪم ڄاڻي. پان گهرو ڪيو. پوء جڏهن الله جو عذاب آيو، الله رب العالمين جو ڏمر آيو ۽ نياريو، الله خالي مڇيء کان روڪي جي نه ڪيوين. جڏهن بني اسرائيل الله جي ان حڪم مٿي تعميل نه ڪيائون، قرآن چئي ٿو، فڪونوا قردة خاسئين، الله رب العالمين انهي مڙئي کي سوئر بنائي وڌو. مڇي کاڌي، جي مڇي نه جهلجان. انهي الله جي حڪم جي نافرماني ڪيائون، اڄ پاڻ الله جي ڪيتري حڪم جي نافرماني ڪيون ٿا. هي ته نبيء جون دعائون آهن جيڪو زنده صحيح سلامت هن زمين مٿي ڦرون پيا. ورنه ڪيئي قوم عاد، قوم ثمود، قوم مدين، قوم صالح، انهي قوم کي الله نه دنيا مان تباهه ۽ برباد ڪري وڌين، اڄ انهي قوم نو وڌاري اڄ جو مسلمان گناهه ڪري رهيو آهي. هي ته نبيء جون دعائون هيون جيڪو صحيح سلامت زمين مٿي ڦري ويا آهيون. ته منهنجا عزيز دوستو نوجوان ساٿيو پان کي گهرجي. جي الله رب العالمين پاڻ کي هڪڙي بهترين امت بڻائي. پنهنجو فرض آهي ته سماج ۽ معاشري جي اندر ڀلائي کي ڦهلايون، برائي کان ماروئي کي روڪيون. رمضان المبارڪ جو ڀلارو مهينو پاڻ مٿي اچي وارو آهي. دعا ڪرڻي کپي. الله جو نبي دعا ڪندو هو جي الله اسان کي رمضان جو مهينو نصيب عطا فرما. پاڻ پڻ الله وٽان دعا گهرون ٿا جي الله اسان کي امن ۽ صحيح سلامت، صحت ۽ تندرستي جي حالت ۾ اسان مڙئي کي رمضان جو مبارڪ مهينو نصيب عطا فرما. جيڪو برڪت وارو مهينو، جهنم کان آزادي وارو مهينو، گناهن جي معافي جو مهينو، قرآن جي تلاوت جو مهينو، هي مهينو پاڻ وٽ جلد اچي وارو آهي. ان مهيني جي قدر ڪيون پا. اهڙو نه هئڻو کپي جي رمضان پٺيان رمضان الله وٽ شڪايت ڪري جي الله آئون انهي وٽ ويو هوس پر انهي منهنجي ڪا قدر نه ڪيائون. الله انهي وٽ ڪو مهمان اچيندا هئا اي مهمان کي اجرڪون وجهندا هئا، مهمان کي ڪلهي ۾ ساڙهيون وجهندا هئا، مهمان جي ريسپيڪٽ ڪيندا هئا، عزت ڪيندا هئا، مان ۽ شان سي انهي کي رخصت ڪيندا هئا. پر الله آئون رمضان تنهنجو مهينو انهي وٽ مهمان بني ڪري ويوس انهي منهنجي ڪا پڻ قدر نه ڪيائون. اهڙو نه هئڻو کپي. هي رمضان رمضان الله وٽ پنهنجي شڪايت نه ڪري جي الله هي ته رمضان ۾ ائين ٿي چريا پئي جهڙي طرح جانور چريا پئي. الله هن مهيني منهنجو ڪيئن قدر نه ڪيو. ايئن هوٽلون خالي، چانهه جون کليون پيون هيون. چانهه جون ۽ تنهن بلهه، مانيء جون ۽ تنهن بلهه، مڙئي دڪانون کليون پيون هيون. اهڙو لڳو نه پئي جي پنهنجي سماج ۾، پنهنجي علائقي ۾ رمضان جو مهينو آيو ڪي ناهي آيو. ادب ڪيو ادب. غير مسلمان جيڪو رهيا غير مسلمان پاڻ ته مسلمان آهيون اهل حديث آهيون آ پنڊ مشاهدو ڪيائون نا ۽ پنڊ ڏٺائون نا جي ڪئي غير مسلمان روزيدار جو ادب ڪيئن ٿا ادب. ته مسلمان ته ڪيئن نه اونهج ويمل منهن ۾ پئي آهي، اونهج ٻيڙي پيئڻ چالو پئي آهي ۽ نيارو مسلمانن جي حالت جڏهن رمضان اچيندو ته ڪيئن پڻ قدر نه. جيڪڏهن چئون ته انهي کي ڏکيو لڳي رهي ٿو، ان سي روزيدار کي ڪيئن پڻ فرق ڪين پوندو. پڻ رمضان المبارڪ جي مهيني جي پان قدر ڪيون. اڙي جانور ڪتا جيڪو رهيا انهي کي ماني ڏيندا ڪين کائيندا پان انهي نو وياسين. ته ڀلارو مهينو اچي وارو آهي، دعا گهرڻي کپي هر ڪنهن انسان کي ويڪتيگت جي الله مون کي رمضان نصيب ڪر، هي نبي جي سنت آهي نه الله جو نبي دعا گهرندو هو. ڳالهيون ته اڃا ڪئي چوڻيون هيون، بس انهي چند ڳالهين مٿي الله رب العالمين وٽ دعا ڪيان ٿو جيڪي چيو ان مٿي الله پاڻ سڀني کي عمل ڪري جي توفيق عطا فرمائي. الله رب العالمين جيڪو پنهنجي ڊوٽي ڪنتم خير امه رکين ان ڊوٽي کي استعمال ڪري جو ان ڊوٽي جو فريضي جو انجام ۽ فريضو ادا ڪري جي الله پاڻ کي توفيق عطا فرمائي. الله رب العالمين رمضان المبارڪ جي مهيني جون ڪل ڀلايون پاڻ کي نصيب عطا فرمائي. الله رب العالمين جيڪو بيمار اهي انهي کي شفاء ڪامله عاجله عطا فرمائي. جيڪو دوا خاني جي اندر ايڊميٽ اهي الله انهي جي دوائن ۾ شفا عطا فرمائي. الله رب العالمين پاڻ کي ڀلائيء جو حڪم ڏني جي ۽ گناهه کان روڪي جي توفيق عطا فرمائي. الله رب العالمين چوڻ کان وڌاري پاڻ سڀني کي عمل ڪري جي توفيق عطا فرمائي. جنهن سوڌي زنده رکي اسلام ۽ ايمان جي حالت ۾ زنده رکي، موت اچي ته ايمان جي حالت ۾ ڪلمه شهادت جي حالت ۾ موت اچي. آمين ثم آمين. والسلام عليڪم ورحمة الله.